ها وين انت هسه؟ وين؟ اي تقول لي وين انت؟ يلا حبيبي يلا. ايه غراض بالسيارة بس بيهم. يلا okay يلا، هاي الامانة وصلت لاهلها، احنا اللي علينا سويناه. شوف بدي تلاقون. هلا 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 بالشرقية، هلا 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 بعبوش، هلا بعبوش، هلا بعبوش. لا تبكون وفرحوا، لا تبكون. واجبنا هذا، واجبنا واجب. الله بعد فيكم الله وكيل هاني جدو وانا زين ان شاء الله. الله عليكم، الله يوفقكم يا ابو القادر الشرقية. نتشكر منكم كلكم اخويا. الله يبارك فيك. نتشكر منكم كلكم. واجبنا هذا، واجبنا. الله يستر عليكم ويحفظ هذا الكادر الطيب. اي والله كادر طيب، والله العظيم كادر كله انسانيه، والله العظيم كلكم انسانيه، كلكم طيبين. الله يوفقكم، الله يستر عليكم. الحمد لله على السلامة. الله يسلمك، الله يسلمك، الله يسلمك، الله يسلمك. نتشكر لسعد البزاز، نتشكر منكم، نتشكر منكم كلهم، نتشكر كل السلامة. الله يسلمك. يابا هسه شلونه هسه؟ يخليك. استاذ كريم اخويا هذا كبير راد يبيع سيارته بمليونين، باعها نوديه وما خلونا. يلا الحمد لله. والله جابكم علينا، والله الله جابكم علينا. احنا اللي هيك الشريان ماله صاير والله. لا هسه رجع. هاي فرحه، هاي فرحه. اي الله نقدتوا لنا زلمة والله. انت والله ربع ضحك حجي استاذ ما مدد على كل بخير، ربع ما يملك الملك لله، ربع ما عنده قاعدين ينطي جهالة. نتشكر منكم كلكم، نتشكر من اخوتنا مساعد البزاز، والله على رقابهم مديونين. نتشكر منكم كلكم والله. واجبنا هذا لكم وكل العراقيين ان شاء الله. الحمد لله. يلا تستاهلون، تستاهلون، تستاهلون كل خير ان شاء الله. تستاهلون كل خير، تستاهلون كل خير، تستاهلون، تستاهلون. وبعد بعد بعد اكو اشياء ثانية. انا سعد المختار، سلمي لي عليه، سلمي لي حمله السلام، انا عمكم. سلمي لي حمله السلام. الله الله ان شاء الله يستر عليها، الله يرزقهم، اي والله ما خلينا دينا ذهب نبيع السيارة، ما خلونا. نتشكر منهم، الله وكيل، نتشكر الله وكيل. يلا بعد الجاي هسه تشوف. اي والله هسه تشوف بعد شيء ثاني ان شاء الله. الله يستر. مو بس هاي، مو بس هاي. بعد ان شاء الله. والله علي قام يبكي، والله علي قام يبكي، وامه دعت له، والله امه. كريم. والله كلامها طلع صدق، والله طلبت من الله سبحانه وتعالى، والله جابكم علينا. بعد مفاجأة لكم، مفاجأة ثانية بعد. الله السلام عليك عمته. الله يبارك. هذا حماية عمالادي ابوه. نتشكر منكم كلكم. الله يبارك. وانت زاد ابويا. الله يبارك. انت ابويا واخوتي كلهم. الله يبارك.